ملعون ءِ نن کسفنہ انت اسے کن؟ او رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا بارہ ٹی بکواس کیک، نن اودے ختم کینہ، حالانکہ اوڑے مسلمان تتون بھاز قلت اس سامان نا، ارا گھوڑا اسرہ، ہشت تلوار اسرہ، بھاز قلت اسکہ ایلو نا، نیزہ غاک ہشت اسرہ، ارا تلوار اسرہ، ہرا تلوار آک اسرہ، اوتم زنگ خلکوسس، متکنو اسرہ۔ حضور فرمائفے، انت ساز و سامان ارے جمع کبو تا، تو جمع کریر، ارا تلوار پیش تمر صحابہ کرام تا۔ ارا تلوار اور 313 صحابہ کرام، او ہم 313 ٹی 305 مسر، ایلو تے حضور فرمائفے، نم مدینہ شریف ٹی مبو، ہندا مدینہ شریف نا خیال ءِ کبو۔ 305 اس حضور رہی کرے بدر آ۔ بدر نا معرکہ مسک، ایڑے جنگ شروع مسک، تو ایڑے جنگ شروع مس تو حضرت عمر فاروق آن حضور فرمائفے، داسہ امر کین جنگ آ، امر رہی کین بندغ آتے؟ تو حضرت عمر فاروق پائے، ہندن کینہ حضور کہ ہر کس نا ہرا کہ علم الک و کافر آک و ہرا تین پتین و ہموتا مقابلہ ٹی رہی کینہ۔ مقابلہ انت ئنا؟ تینا نا ءِ۔ او ہم انت ئنا خاطر آن؟ دین نا خاطر آن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دین نا خاطر آن تیناڑتون مقابلہ کروئی ءِ، اگر کافر آتا طرف ہم بننگ ءِ۔ اگر تینا گستاخ مرے، اونا مقابلہ ءِ کروئی ءِ۔ دا ہروئی افک، دا ننا رشتہ دار اسے، دا ننا ایلم ءِ، دا ننا باوہ ءِ، نہ، دا ہرک کہ دا دین نا غدار اسے یا وفادار اسے۔ تو حضرت عمر فاروق پارے، ہندن کینہ، ای تینا ماما نا مقابلہ ٹی کاوہ، ماما کنا کافر، ای اونا مقابلہ ٹی کاوہ۔ تو انت ابوبکر صدیق انت کینہ، اونا مار نا مقابلہ ٹی، مار تے کافر اس، پائے مار نا تے عبدالرحمن نا مقابلہ ٹی رہی کینہ تے، اوڑتون جہاد کے، جنگ کے، اودے خلے۔ انت کرے، ابو عبیدہ بن جراح میدان آ دڑنگا، رب ئنا قدرت ءِ، دڑنگا تلوار دوٹی اسکہ ابو عبیدہ بن جراح نا۔ تو سلیس میدان اٹ، ارا، اللہ اکبر، مون مقابل ہندنو وخت اس اوڑکن بس، بھاز مشقت و وخت اس بسک، میدان آ سلیس تلوار دوٹی، کافر ءِ للکارفے، پائے اے کافر آک ببو جہاد کن۔ تو سلیسک امر مس، اینگن باوہ تے بسک۔ دانا مقابلہ ٹی صحابی رسول ابو عبیدہ بن جراح جرنیل اس ئس، ہمونا مقابلہ ٹی دے بس، باوہ تے مقابلہ ٹی بس۔ داسہ حیران انا منٹ سیکنڈ it سوچ خلنگے کہ بابا ءِ بچفے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دین ءِ بچفے۔ ہندا سوچ اٹ ولدا ارا کہ بابا ایہن ملعون ءِ، ایہن کافر ءِ، بلکہ رسول اللہ نا دین ءِ بچفوئی۔ ہلک ہمو ٹائم بابا نا تینا لخ ءِ خلک۔ انت اسے کن؟ کافر آتا طرف ہم بننگ ءِ۔ انت اسے کن؟ ملعون آتا طرف ہم بننگ ءِ۔ انت اسے کن؟ ہرا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرینگ ایترہ، بکواس۔